السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر وی کروں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کہ راجدھانی دے وچ کیا تھیندا پئے، کیا خبراں ہن۔ حال حویلا ایویں کریندے ڄلدے ہیں۔ اڄ اسلام آباد دے وچ وݙی خبر پریس کانفرنس ہئی عمران خان صاحب دے ہمشیرگان دی۔ علیمہ خان صاحبہ نے پریس کانفرنس کیتی ہے تے نال نال جیڑھی ٻی اہم پریس کانفرنس تھئی ہے، او تھئی ہے تحریک تحفظ آئین پاکستان دے رہنماواں دی۔ اڈیالہ جیل راولپنڈی دے ٻاہر انہاں نے گفتگو کیتی ہے، محمود خان اچکزئی صاحب نے۔ تے نال علیمہ خان صاحبہ نال جیڑھا واقعہ پیش آئے رات، انہاں کوں اڈیالہ جیل توں ٻاہر رات ڳئے گرفتار کیتا ڳیا، ول چکری انٹرچینج تے ونڄ کے چھوڑ ݙتا ڳیا۔ مسئلہ اے ہے، او پچھلے کئی ݙینہاں توں کوشش کریندے پئن کہ ملاقات تھی ونڄے خان صاحب نال، لیکن انہاں دی جیڑھی ملاقات ہے، او نہیں پئی تھیندی۔ تے ایں ڳالھوں انہاں نے دھرنا ݙتا ہئی۔ رات کوں پولیس نے جیڑھا انہاں دا دھرنا ختم کراوݨ دی خاطر کارروائی کیتی ہئی، کجھ کارکنیں کوں تے انہاں دی ہمشیرگان کوں حراست وچ گھدا تے لیکن چکری ونڄ کے چھوڑ ݙتا ہا۔ اے ٻی ڳالھ ہے کہ علیمہ خان صاحبہ دے وارنٹ گرفتاری وی جاری تھئے ہوئے ہن۔ ایندے باوجود اے کم تھئن تے اڄ انہاں نے باقاعدہ الزام عائد کیتے ہن پنجاب حکومت دے اتے کہ انہاں دی ڄاݨ ٻجھ کے ملاقات نہیں تھیوݨ ݙتی ویندی پئی خان صاحب کوں۔ تے عمران خان صاحب دے وکیل وی ہن تے پاکستان تحریک انصاف دے سیکرٹری جنرل وی ہن، سلمان اکرم راجہ صاحب نے۔ اڄ انہاں نے باقاعدہ ایں ایشو they اتے سپریم کورٹ ونڄݨ دا اعلان وی کر ݙتے۔ انہاں اے آکھیے کہ خان صاحب دی ملاقات نہیں کراوݨ ݙتی ویندی پئی، کوشش دے باوجود، بھرپور کوشش جیڑھی ہے او تھیندی پئی ہے، اوندے باوجود جیڑھا ہے اے ملاقات نہ کراوݨ ݙیوݨ، اے انسانی حقوق دی سنگین ترین خلاف ورزی ہے۔ متعدد واری اسلام آباد ہائی کورٹ وی آرڈر ݙے چکی ہے، حکم ݙے چکی ہے، اوندے باوجود وی انہاں دی ملاقات نہیں کرائی ویندی پئی تے او ہݨ ایں مدعے کوں، ایں معاملے کوں سپریم کورٹ گھن کے ویسن۔ اے ہا راجدھانی دے وچ، اسلام آباد دے وچ صورتحال حوال۔ تے ایں توں علاوہ وزیر اعلیٰ پنجاب اڄ وݙے عرصے دے بعد انہاں دی میڈیا دے اتے ایویں آکھو آمد تھئی ہے۔ انہاں نے اپݨے اٹلی دے دورے دے بعد او لندن ڳئے، لندن توں بعد او واپس ولین، متحرک تھئن جاتی عمرہ دے وچ۔ پہلے تاں میٹنگز تھئن، انہاں دے اجلاس دیاں خبراں آندیاں رہ ڳئین۔ اڄ راولپنڈی دے وچ الیکٹرک بسیں ݙیوݨ دی ہک تقریب ہئی، اتھاں او آئن، انہاں نے خطاب کیتے۔ 80 بساں ݙتیاں ڳئن جڑواں شہر پنڈی کوں خاص طور تے۔ ظاہر ہے اوندا فائدہ جیڑھا ہے، اسلام آباد دے لوگ وی جیڑھے ویلے پنڈی اچ ویسن، انہاں بساں تے چڑھسن، فائدہ چیسن۔ اے بہرحال خوش آئند ڳالھ ہے، راولپنڈی دے شہریاں واسطے خوشخبری ہے کہ انہاں کوں 80 الیکٹرک بساں مل ڳئن تے راولپنڈی دے مختلف روٹس تے او بساں چلسن۔ بزرگاں واسطے، طالب علماں واسطے، خواتین واسطے مفت سفری سہولت ہے تے 20 روپے ٹکٹ ہوسی اوندی۔ بہرحال اے ہک چنڳی فیسلٹی ہے جیڑھی عوام کوں ملݨ ویندی پئی۔ اڄ انہاں نے گفتگو کیتی ہے، اوندے وچ سیاسی ڳالھ مہاڑ وی ہے۔ انہاں آکھیا جو کم محنت نال تھیندن، محنت جیڑھی ہے او جادو ٹونے نال نہیں آندی تے فساد نال نہیں کم تھیندے۔ انہاں آکھیا جو ہک جماعت جادو ٹونے جیڑھے ہن اوندے نال تے فساد نال کم کیتے، اوں پنجاب کوں ترقی ݙیوݨ دے بجائے اوکوں اقتدار ملے تے او جادو ٹونا تے لڳی رہ ڳئی ہے تے فساد تے لڳی رہ ڳئی ہے۔ انہیں آکھیا جو نواز شریف دا نام وی اگر کہیں دے ذہن وچ آوے تاں اڳلا جیڑھا تصور یا خیال آندے لوکیں دے ذہن دے وچ، او انفراسٹرکچر تے ترقی ذہن وچ آندی ہے۔ ڈیفالٹ دے انتظار وچ ٻیٹھے مخالفین کوں ٻہوں زیادہ مایوسی تھئی ہے۔ نون لیگ جݙاں وی آئی ہے، ملک ترقی کیتی ہے۔ جݙاں نون لیگ کوں حکومت وچوں کڈھیا ڳئے، ملک پچھوں تے ویندا رہ ڳیا۔ مخالف وی ہݨ تسلیم کریندن جو کم صرف مسلم لیگ کریندی ہے۔ جتنا کم اساں 1.5 سال اچ کیتے، اتنا مخالفین 10 سال اچ وی نہیں کر سڳے۔ میں وی آکھیے جو پرفارمنس دی ڳالھ کروں تاں سویرے توں گھن کے شام تھی ویسی، لیکن ڳالھ ختم نہ تھیسی، منصوبے نہ مکسن۔ اے ہک گفتگو ہئی مریم نواز شریف صاحبہ دی۔ تے اڄ گفتگو کیتی ہے موسمیاتی تبدیلی دے وزیر مصدق ملک صاحب ہن، چیئرمین NDMA ہن۔ انہاں نے اڄ ہک واری ول چتاوݨی ݙتی ہے، خبردار کیتے کہ مون سون دے نقصانات توں بچاؤ سانگے منصوبے منظور تھئن۔ وزیر اعظم آئندہ سال مون سون دے وچ نقصانات توں بچݨ کیتے فوری تیاری دی ہدایت وی کر ݙتی ہے۔ انہاں آکھیا جو پاکستان موسمیاتی تبدیلی دے مضر اثرات تے زد اچ ہے۔ موسمیاتی تبدیلی دے مضر اثرات GDP دے وچ خسارے دا باعث بݨدن، نقصان دا باعث بݨدن۔ موسمیاتی تبدیلی اچ پاکستان دا حصہ نہ ہووݨ دے برابر ہے۔ اے اڄ ڳالھ تھئی ہے۔ انہاں اے وی آکھیا کہ اڳلا سال مون سون جیڑھا ہے، او ودھ خطرناک ہوسی۔ ایں ڳالھوں ہݨے لا توں تیاری جیڑھا ہے شروع کر ݙتی ہے۔ چیئرمین NDMA آکھیے جو NDMA دا کم صوبیاں کوں انفارمیشن ݙیوݨ ہے، آگاہ کرݨ ہے، ݙسݨ ہے کہ او اپݨیاں تیاریاں رکھن جو کتنا نقصان دہ موسم تھی سڳدے۔ اڄ وفاقی آئینی عدالت دا فل کورٹ اجلاس وی تھئے تے اڄ ہک اہم کیس دی سماعت دے دوران جسٹس حسن اظہر رضوی دے ریمارکس وی سامݨے آئن جو انہاں آکھیے جو وفاقی آئینی عدالت کوں سیاسی کھاڑا نہ بݨایا ونڄے۔ یوٹیلٹی اسٹور کارپوریشن دے حوالے نال ہک کیس ہا۔ انہاں اے آکھیے جو ایں منصوبے دے وچ، ایں پروجیکٹ دے وچ لوگیں دا، عوام دا کروڑاں روپے دا نقصان تھئے۔ کتنی خرد برد پکڑی ڳئی ہے۔ یوٹیلٹی اسٹور نال عوام نہیں، بلکہ یوٹیلٹی اسٹور دے اسٹاف نے مزے کیتے۔ کیس دی سماعت جیڑھی ہے، او غیر معینہ مدت تک ملتوی تھی ڳئی ہے۔ اڄ وفاقی آئینی عدالت دا فل کورٹ اجلاس وی ہا۔ سپریم کورٹ رولز اختیار کرݨ دا فیصلہ کیتے اڄ وفاقی آئینی عدالت نے۔ مقدمات دی سماعت گھٹ توں گھٹ ݙو رکنی بینچ کریسی۔ ݙو رکنی بینچ دے فیصلے دے خلاف کم از کم ترے رکنی بینچ جیڑھا ہے، او اپیل سݨسی۔ سپریم کورٹ دے وکلا آئینی عدالت دے وچ پیش تھیوݨ دے اہل ہوسن۔ اے جناب اہم فیصلہ آ جناب ہے۔ اڄ وزیر اطلاعات سندھ شرجیل انعام میمن وی گفتگو کیتی ہے۔ انہاں آکھیا جو 27ویں آئینی ترمیم پورے پاکستان وچ ون ون صورتحال دا باعث ہے۔ ترمیم نال ہر صوبے کوں برابر دی نمائندگی ملی ہے آئینی عدالت دے وچ۔ آئینی عدالت دے قیام نال میثاق جمہوریت تے عمل تھئے۔ آئینی عدالت نال کیسز کوں نمٹاوݨ وچ، جلدی نمٹاوݨ وچ پیش رفت تھیسی۔ اگر عدالتاں پارلیمنٹ دے ماتحت ہن تاں ایندے وچ کوئی بری ڳالھ کائنی۔ اے ڳالھ وی انہاں نے کیتی ہے۔ اڄ کالعدم TLP دے رہنماواں دے خلاف درج مقدمات دی ہک تفصیل جیڑھی ہے، او وی سامݨے آئی ہے تے نال نال 12 JITs بݨا ݙتیاں ڳئن۔ محکمہ داخلہ پنجاب دے مطابق JITs دہشت گردی سمیت ݙوجھے سنگین دفعات دے تحت درج مقدمات دی تفتیش کریسن۔ اے ہک اہم ڳالھ ہے۔ تے باقی جیڑھی وفاقی آئینی عدالت دے وچ مقدمات بھیڄݨ دی ڳالھ ہے، تاں او اڄ اے پتہ لڳے کہ جیڑھے 50-60 ہزار مقدمات سپریم کورٹ دے وچ تاحال زیر التوا ہن، انہاں وچوں لگ بھگ ادھے مقدمے جیڑھا ہے، او وفاقی آئینی عدالت بھیڄݨ دی تیاری ہے۔ سوشل میڈیا تے دلچسپ تبصرے تھئن کہ تھی سڳدے کہ وفاقی آئینی عدالت ہک دفعہ وت لڳی ویسی، پینڈنسی جیڑھی او ودھ ویسی، مقدمات دا بوجھ ودھ ویسی، تاں ول کیا تھیسی؟ کیا ہک ٻی آئینی عدالت بݨسی یا خصوصی آئینی عدالت بݨسی تاکہ مقدمات دی جلد از جلد سماعت یقینی بݨائی ونڄے؟ بہرحال، اے تجزیے تبصرے تھیندے رہ ڳئے۔ باقی حال حویلہ خیر خبراں راجدھانی دا تہاکوں ݙیندے رہسوں۔ دے نال ہی تہاݙے کولوں گھنساں اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑا، یوٹیوب تے، فیس بک تے، ٹک ٹاک تے، ٹویٹر تے، جتھاں وی ݙیہدے ٻیٹھے ہو، ایکوں شیئر لازمی کرائے۔ تے یوٹیوب تے چینل کوں سبسکرائب کر گھنائے۔ رب سوہݨے دے حوالے۔